ڀڄ آ ڀڄ، گاڏي جي ڀڄ ڀڄ. ابي لاء تماڪو ضرور وٺڻو اچي، ان شاء الله وٺنداسين، بس چئون ٿا. ادا بي او ڀائو، ڀائو بي بي. ڀائو ڇا آهي، ڇا آهي؟ ڀائو بي ڇا آهي؟ ڀائو بي. دراصل ڳالهه آئي آ. ها. اسان جي ٻاهر پيا ابي کي ڇل صفا ائين چتو ڪري ڇڏيو اٿئي اسان کي. ها ڇا ٿيو؟ يار ڳالهه نه پڇ، اڃا ڏاڏي اڌ ماري دورارو اڃا حڪو رکيو ويٺو آ. ها. ڪڏهن چئي ٿو تماڪو وٺي اچو، ڪڏهن چئي ٿو ڦل ۾ ٽانڊا رکي ڏيو، ڪڏهن چئي ٿو يا هيٺان جيڪي دلي هوندي اٿس حڪي کي پاڻي ڀري ڏيو. هاڻي تماڪو کٽي پيو اٿس. دراصل اهو وٺڻ ٿو وڃان، تون الائي ڪيستائين ويندين؟ مان کي کنيو هل، مهرباني تنهنجي ٿيندي ڀاء. يار کنيو توکي ڇو نه هلان، پر ڇا آهي جو گاڏي ۾ پيٽرول صفا گهٽ آ ۽ جيڪو آ سو گاڏي به ڀتي آ يار، ٻيلي مان ڪونه ٿو کڻي هلان بس. ادا ڀلا جي مون کي نه ٿو کڻي ته منهنجي ننڍي ڀاء کي کڻي وڃ. هل ڀلا پوء ننڍي ڀاء کي سڏ ڪر، ڪاٿي آ ننڍو ڀاء، ويهاريس گاڏي تي. ها ادا چڙ چڙ گاڏي تي، گاڏي تي چڙ، گاڏي چڙ. ابي مان تماڪو وٺي اينديان ضرور. ها ها هل ڀائو. ادا تنهنجي مهرباني، ننڍي کي کڻي وڃ. لا لا لا، ڇا جي لاء، ڇا جي لاء؟ لا ته ڇا ٿيو ڀائو؟ اڙي يار ٽائر پنچر ٿي ويو. هو هي تون ننڍو آن؟ ها مان ننڍو ڀاء آهيان، هو وڏو آ. اڙي انهي کان ته ڀلو هن کي کڻان، نڀاڳا هي گاڏي منهنجي پنچر ڪري ڇڏيئي. يار مان ڇا ڪيومانس، مان ته نه چيومانس. هيڏو ڀيڻا مينهن لڳو پيو آهي، ائين ننڍو آن تون؟ پوء اهو ته ڇڙو باڊي آهي نه بابا، هونء ته مان ننڍو آهيان هن کان. واه ڙي واه، هي ايڏو وزن. بابا منهنجي گاڏي پنچر ڪري ڇڏي پوڙهي ظلم هل يار ابي جو نشو کٽل آ. توکي نشي جو لڳو آهي، منهنجي گاڏي پنچر ٿي پئي. ابو ظلم مان هلان ٿو، ٺيڪ آ. ابو ماري ڇڏي ڙي، گاڏي پنچر ڪري ڇڏي. اڙي انهي کان ته ڀلو مان وڏي ڀاء کي کڻان، انهي کي وزن ته ڪونه هو، هي ٿلهي متاري کي ڏيئي ڇڏي مون سان گڏ. هاڻي رلي ويس مان به، هي ڇا ڪيان، مڙئي اڳيون ويهانس. يا الله مدد ڪر.